Coucou tout le monde, salam. Aujourd'hui, on va présenter une recette de soupe au potiron. qu'est-ce qu'on en anglais butternut. هي تخصيتنا كداك من عند الزواخ. تاخد تدبيله باسكو خدمه لا موتيي. Voilà, c'est ça. C'est سخدمه. كل حوايج غير بزاف une grande quantité سخدمه لا موتيي. Bon, نسعى البوتيرون بسم الله. خدمه لا موتيي كني كنتي دير. صغير شطح السيلري. سيلري وخدمه جوست الفنه بخا تكسى. داك سخدمه كنشطح. سخدمه 2 زونيون تنقراني شويه. سخدمه ساغ لاي. ساغ 5 كوستاي. ساغ 2 طوماط grossièrement coupées. كلشي لازم نخدم قرا باسكو ابخي ميكسير كلش. في ساغ لي زيبيس ساغ الملح الفلفل البركان ساغ دي زيبيس كريول كلشي خلط الداخل كنت سخدمت لي زيبيس السايمت. ساغ une grande cuillère à soupe de tomates concentrées. ساغ bouillon de volaille ويخدم كوخام فريمون تيدار ما تخمم وين اللي فيها انا تخمم كوخام سي فاسيل. اسالو غمان الزيت باش تقلوه شويه يعني vous n'êtes pas obligé تقلوه مي ما فريمون تقلوه شويه البصل نيتو ساعه شطح وكسوم ديال سمكان. بون لا سوب تسمى كاع ا باز دو كاركاس مثلا تاع كاركاس ويا زيت تيغمت كان باش تزيد في الفنه سينو يغسل هكا وكسوم يدقي منيتو ناغ تخمم تا باز دو بويون دو فولاي تخدم تكنيك نيا بخامله تيدارمت البويون دو فولاي يمكن يخدم حتى avec la carcasse ميكس مع البلون دو بولي ويا زيت تو قيمي دوك يغسلني اكل فهمتي دنيا لو بويون دو فولاي كيتخدم حتى avec la carcasse نيا ابري هذه راه كلشي عوامان كان ديريكتومون قلوها راه هذه راه لونيون كاهي البصل السير لا كاروت السير السيلري les épices الملح وكامل سي vous voulez garder votre bouillon long time زعما تجي مسكو فريكو كامل الملح جوست ما تسو ما سيا من الملح شويه نوال فوالا دونك هذه كلش هي على كاركاسي مي كوا كلش السيس ديال يا جماعه هكايا سي سا لو بويون دو فولاي نا البويون دو بيف وكسوم نطنا زكوار فوالا فانا بسم الله تشويتي والشعله بسم الله فوالا الخدمه شويه الزيت نعم تيت بونيت با يعني اوبليجي تقلو نتا مي كي سي جوست الفنا كان بغي غتقلو شويه سينو سي با اوبليغاتوار تو هادي حمومنا اللي راه نفصليو بسم الله غتقلو شويه البصل ابري اللي راه لي زوطخ انغريديون فوالا البصل نيمين تو راه ثاني قلو تو هادي راه كلو كنت نديرها غير سانكان بسم الله سي جوست الفنا La soupe est faite avec des morceaux de viande. C'est juste une soupe simple. C'est juste une dynamique. Voilà, le céleri mignon, les gousses d'ail, la tomate, il y a 2 tomates. نور طينية صحنية فوالا بوتيرون غنخلطها كلشي ابخي ملي خلطها كلشي تسمير لي زيبيس لي وحيد الملح بسم الله نور لا طوماط كونسونطري زعما ما استعملوش نشطح لا كاروت وني بغانا مي داك الشطح سكري باسكو البوتيرون يزيد شويه اصلا لا طوماطه ديال يزيد بوكو بليس ما تهضر في يزيد سا با دير بنين سا دير هادي سو الحلاوه بوكو بليس فوالا تو راه كايا غنسميرها البويون دو فولاي استملا شويه سوامان بسم الله هكا فوالا راني غسمان لي كوكوطايين ساعات لا ليميت وامان ديجا اون بليس على حسابك نكوفرير كان لي ليغومينو تولا تجي غتسالكي بس راه فافيت
Après, elle met coucou, je suis de retour après mettre la soupe nino ou les légumes كوسي راس داخل كسر السيلرينيك اللي كنتي ديرنيه كسختيه على غاش شويه الحشيش شويه مسقى البازيليك الحبق عندي غاس شويه القزبر شويه المعدنوس قال غاس داخل باش نميكسير كلش افيك لو برا ميكسور ومن بعد غنشعل غنص تطبخ بيان دير لا كريم فريش نسمو deux portions de fromage portion سميت كان هكا عندنا فوالا تتميكسير je vais tout mixer كسرك السمنه ابار غسلنيه. Et voilà, après mixer les vegetables nino, les légumes nini khedma, راني غاس mixer la crème fraîche les deux portions fromage portion. تولا تحالكيا راني غا شويه الحشيش غير داخل راني غاس الحباق تو جي تو ميكسي اونصومبل تولا تحالكي غا كالشعل باش تخلطي لا كريم فريش نيا تشم لي légumes نيا تو après تنساس dans le plat de présentation. Coucou, je suis de retour après la cuisson la soupe potiron Nino. Alors ça dans une soupière spécialement pour ça la décoration potiron. Oui, c'est un gâteau خدمتي داميني de réaliser avec غادا نديرو نسي gâteau yaourt ني خدمتي pour les invités. حاشي قوا. Voilà كنت تبينا لا سوب نينو. شبحت شويه لا كريم فريش. على شويه الحبق ديا حتى شهيتكم بالجنة franchement venez voilà les filles c'est une soupe simple venez surtout pour l'hiver نكوني راني pour les occasions عينين Thanksgiving voilà la crème fraîche هي على راسك après استخدمت avec un cure-dent كان على حاجه كتدور نتا تضيف c'est juste pour donner de la couleur c'est tout. Voilà, sur ce donc je vous dis à la prochaine. N'oubliez pas de vous abonner sur ma chaîne YouTube, de me laisser un petit commentaire, de liker ma vidéo, de me suivre sur Facebook les recettes simples et inratables, sur Instagram d'amener une kabyle talas kif kif. Please soyez nombreux à vous abonner sur ma chaîne et de me donner un petit pouce. Voilà, bye.